جنرال صادقان كاب تግራይን ካብ ፌደራል ዝተሓወሱ ናይ ባዕሉ ሰራዊት ምህናፁ ተሓቢሮም ኢትዮጵያን ኤርትራን በልፍንቲ ኣብ ልዕሊ ትግራይ በዝወልዕዎ ቁልዕ ወራር ንዝፈጸምዎ ገበን ጆኖሳይድ ኣብ ዓለም ለኸ መጋባእያ ክቐርቡ ይግባእ ክብል ጆኖሳይድ ዋች ዝተባሃለ ዓለም ለኸ ትካል ጥምረት ንምክልኻል ገበናት ጆኖሳይድ ሓቲቶም መንግስቲ ኢትዮጵያ ንብሔራዊ ውትድርና ዝኾኑ መናእሰይ ኣብ መላእ ከባቢታት እቲ ሃገር ሓፈሳ ከም ዝጀመረ ዝገልጽ ዜና ወፂኦም ዘይሕጋዊ ስደት መናእሰይ ንምዕጋት ኣበርቲዑ ይሰርሕ ከም ዘሎ ፖሊስ ዞባ ደቡብ ምብራቕ ትግራይ ኣፍሊጦም አርዕስተ ዜናና ነዚኦም ይመስሉ ነይሮም። እዚ ሕብረት ሚድያ ኔትወርክ እዩ ዝኸበርኩም ተኸታተልትና ክሳብ መወዳእታ ሙሉእ ትሕዝቶና ክትከታተሉና ብክብሪ እንዳዓደምና ሕዚ ድማ ናብ ዋና ዝርዝር ዜናና ክንሓልፍ። جنرال صادقان ካብ ትግራይን ካብ ፌደራልን ዝተሓወሱ ናይ ባዕሉ ሰራዊት ምህናፁ ተሰሚዖም ብወገን ዓፋር ክልል ዘሎ ምንቅስቃስ ሰራዊት ሓራ መሬትን ካልኦት ዘጠቃልል ተልእኮ ብጀነራል ጻድቃን ከም ዝምራሕ ተገሊጾም ከም ዝፍለጥ ኣብ ትግራይ ተጨቁና ኢና ናይ ባዕልና ሰራዊት ሃኒጽና ትግራይ ካብ ሕወሓት ነፃ ክነውፃ ኢና ዝብሉ ሓይልታት ኣብ ዓፋር ከም ዘለው ዝዝከርዮም እዞም ኣብ ዓፋር ዘለው ሰራዊት ድማ ዋና ብሰብሕቡ ኣጀንዳ ዝኾኑ ሰባት ከም ዝተመስረቱን ብበጀትን ናይ ሓሶት ፕሮፓጋንዳ ፌደራልን ከም ዝተኣከቡን ይንገረሎም ምክንያቱ ድማ ዋላ እኳ ኣብ ውሽጢ ትግራይ ሕማቅ ስርዓት እንተሃለወም ኣብ ዓድኻ ኮይንካ ምቅላስ እንተሃለወ ናብ ሓራ መሬት ዘውፅእ ምክንያት ገልፂ ከም ዘይኮነን በዜካ ናይ ጸላኢ መሳርሒ ምዃን ካሊእ ጥቕሚ ስለ ዘይብሉን እዮም بمسارات زيد ما أب حرا مريت عفار زلو تقادلتي بفلات يخون بزي مفلات نعبي علامة مفسم تخوينم كم زلو يوزن قرالهم مخنيات دما بزحج ساعات فيرال منقس زمرح زلو أبي حمد ناتو دقفتن تاريخا انسألات حزب تقراين اندو على خطبال عزدال يسأل زخونن يوم بمسارات زيد ما بمنقس فيرال كعادكو زقبرو زلو ازوبني حرا مريت تقادلتي يسعارو ايسعارو زي قدس مستحاوم زخونا سراويت تقراي نخواقون نبعلو بدمنت كدر علي المقبار تلم أبي حمد مخوانو ينقرالهم زدليت أبي حمد نمسخ عدمات أنا خير قصيلو خمز الله زقلت زلو خوينهم لومي آفرال من قس زركبو تقارو أكيبو بزعبا حقزنا توم حارا مريت نمهاب آنفته بوم كم زلو تقليسهم بمسار زير ما بركز زبالو قدم حزي ملك نسانة تقارلون تقراي زنبارو سباد عبدني أبي حمد شرحي إيدو معتيوم كم زلو تحبير لهم حدا خابزياتهم دما جنرال صادقان كم زركبوم لومي بسفحون دا تقل زيرك كابو أبز حج ساعات أبادي صابات زركب جنرال صادقان أب تحتيو بعل جنرال ودن رؤاسا لفهم مزتم تقال استحارة مريتين عزبلو تقارون ايبل سقنا سراويتون كمزو سهلهم يحبر علام بمسار زيدومات أمور سراويت اندا مرحم مزتم نبار أب تقرايزر لو جنرالات أب مفتات كمزلو تقاليسهم من جتات كمز حبروا بعفار كلل بفلاي اتهم حارة مريتا وحيلهم نبعلم زي سيومو تقارلتهم جنرال صادقان كم زمرحمون أو زلو خلهم TDF ناي فيدرال سراويتن كم زز تحبير لهم نزعبون جنرال صادقان جنرال ودن ترون مقالن محازتا ليموم كم زلو زرخبنا يحاوري تاردم سلازي دما بحزي وآمونغو تقارو زولعو قدون مبال سعرتات كم زدلي ينقرالهم مغنياتو دما بسألات زتدلي الدم فساس آمونغو تقارو نمتراف لومي قزي أمخوانو سلازي امنا اللي تبهايلو داتن اگر ركاب بتماثال زينا دما جنرال صادقان اب تግራይ እናሃለወ በዝለዓለ ስምዒት ንዲሞክራታይዜሽን ናጻ ትካላት ምጥያሽ ወዘተ ይሰብኸም ዝነበረን ሕዚ ናብ ፌደራል መንግስቲ ምስተጸግዐ ግን ካብኡ ትጽቢት ዝግበር ዝነበረ እቲ ኣብ ትግራይ ዝዕሮ ዝነበረ በደረጃ ሃገር ክቕጽለሉሞም ኣብ ኢትዮጵያ ናጻ ትካላት ክጣያሻ ክጽዕር ቦርድ መረጻ ኢትዮጵያ ካብ ፖለቲካ ጽዕንቶ ናጻ ክኸውንን መሳርሒ ኩናት ከይኾንን ክሰርሕ ዝነበሮ ትጽቢት ከም ዝገደፎ ሰምሃ الملس زيناوي قال يسام
بزحزن درجة بعفار كوينهم تقرأي نزوغ عطوات نايتور عبغاز كوين يترخيبو زبالة سوحال ملسة جنرال صادقان آبناي سلام صاوعيت زتحاب سبيلام بحد وغن ناي سلام صاوعيت النقرب بخالي قدمات أورنس زي قرئي بالكتب له بأمرورته قالي ساتلام قدم كل دموا سوحال ملسة جنرال صادقان باقي اخدان استخارنا تخلا ختب القالي ساتو من باراي زكاريوم لو مدما نازم بقس غيران جنرال صادقان وقيسالام زي حقاو سدت مناسين معقات آبرتي يسرح خمزلو بوليس زوادو مبرات سقرايا فليتهم تحت عدم مناسي بفرلاي دما دك انسيو قداي زي حقاو سدتي خونا خمزلو عدما ازاز بوليس اتزوبا كوماندر ابرها قليصهم بتصحفة بوليس زوادو مبرات سقراي قبنا سركي كتران زور زي حقاو اصوار زي حقاو سدت مناسين متراف عبد عامت مسبيت صحفة بوليس زوا مقالن كوميشن بوليس سقراي انتوادي يسرح خمزلو زغلصو ازاز بوليس اتزوبا كوماندر ابرها وردم كم ابن دما كلته شغوط 4 جنريتر كلته موتور سايكلن زسرقو والقسبات اب تحت قيد كوعلو كم استغبر حبيرم زي حقاو سدت من اسين متراف كم زوبا سفحت سرحتي سرح خمزلو زحبرو كوماندر ابرها وردم اب مواسن تعفرن زوريا مقالن تحت عدم من اسيز خوبللو اب كيلاتا تتحازو تطرطرتي غدايم يصار زلون كابتم نسدز استقالع وغنات بقوصر زبزحه تحت عدمه سغنات دق انسيو خم زخونا بحافشا دمام عبد 4 عامت لعل 300 مناسي بزي حقاو من قدك سدتو خمز تملسون ارديوم عدو منبر محبر دق انسيو زوادو مبرع تግራይ وزر ኤልሳ محارب وغنن عبد زوبا زي حقاو سدت مناسي كاب وانا وان እና ወሰخ መጽ خمزلون بفلاي دمام تحت عدم دق انسيو قداي يخونا خمزلوان مس ገለጻም ولدي دقم كاب زي حقاو سدت نمدحان كبلو تحت عدم نخمر عاز قدد كنتات كم استفترن زي انصرالي زول حدغان متراف كمحبر دق انستيو تزوبا صارتات يغبر كم زلون يخون امبر تصقم مليون قرف حبراو صار خمز حتت غليصانين ኢትዮጵያን ኤርትራን በልፍንቲ ኣብ ልዕሊ ትግራይ በዝወልዕ ወቁልዕ ወራር ንዝፈጸሙ ወገበን ጀኖሳይድ ኣብ ዓለም ለኸ መጋባያ ክቐርቡ ይግባእ ክብል ጀኖሳይድ ዋች ዝተባሃለ ዓለም ለኸ ትካል ጥምረት ንምክልኻል ገበናት ጀኖሳይድ ሓቲቶም ዓለም ለኸ ጥምረት ኣንጻር ጀኖሳይድ ዝኾነ ትካል ጀኖሳይድ ዋች ኣብ ዘውፅኦ ጸብጻብ ኣብ 2013 ዓመተ ምህረት ወርሒ ጥቅምቲ ክልቲአን ሃገራት በልፍንቲ ኣብ ልዕሊ ትግራይ ኣስታት 600,000 ሰብ ዘህለቐን ህዝቢ ከም ህዝቢ ንኸ بير سواء قلولا زساطح قلع ورار قبن جونوسايد فاز إيمانيان ولا دحيرو دحر خلت عامت بز تختم سمعنت مقرات تصابوتات اتدماو هنا الدون تبلون سراويت إرترا حزون مليو كاب تقراي كام زي وصن بوغن إتيبيا حزون بقصالي قبنات سنتاي قصل كام زلون زي حبر جونوسايد واتش اب تقراي سعبينات تخوينات كاب بير سواء قلولا وكام زفتران تسكيات يقصل كام زلون زفتروسن البونا وقودات كاب بير كام ዝኾነን ገሊጾም እዚ ጉዳይ ዕልባት ክረክብ ይግባእ ዝበለ ጀኖሳይድ ዋች መንግስታት ዓለም ኣብ ልዕሊ ትግራይ ዝተፈጸመ ገበን ጀኖሳይድ ኣብ ዓለም ለኸ መጋባያ ክራይ ክግበር ኣለዎ ክብላ ገሊፀን ኣለዎም ነዚ እውን ኣብ ውድብ ሕብራት ሃገራት ኮሚሽን ሰብኣዊ መሰላት ንዝተፈጸሙ ጀምላዊ ጨፍጫፋት ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ዝተፈጸመ ፆታዊ ጥቕዓትን ኣብ ሰሙያ ሕክምና ዝተፈጸመ ገበናት ቅትለትን ካልኦት ገበናትን ናይ ምፅራይ ስራሕቲ ዘካይድ ጉጅለ ከጣይሽን سراويت إرترا كاب تقراي تقليلو خوصن صويعلام كابز بتوساخي حبرت أفريكان ودو حبرات هاقراتن أمونغو منغسي إتيبيان ببخاويو توديوهم زلو عطواتن كلا زوو كقبرو حاتيتو مالوم መንግስቲ ኢትዮጵያን ብሔራዊ ውትድርና ዝኾኑ መናእሰይ ኣብ መላእ ከባቢታት እቲ ሃገር ሓፈሳ ከም ዝጀመረ ዝገልጽ ዜና ወፂኦም መንግስቲ ፌደራል ኣብ ሃገሩ ይኹን ኣብ ጎረቤት ሃገሩ ምንም ዓይነት ተቐባልነትን እምነትን ዘይብሉ መንግስቲ ካብ ዝኸውን ዓመታት ኣቕፂሮሎም ምክንያቱ ድማ ብዘለዎ ፖለቲካ ኣካይዳ ይኹን ዓቕሞም ሃገር ኣብ ምፍራስን ጎረቤት ሃገራት ኣብ ምብፅባፅን ተጸሚዱሎ ተባሂሉ ብስፍሓት ይሕመስ ስለ ዘሎ እዮም ነዚ እውን ኣብ
ሕጂ ሰዓት ምስ ኤርትራ ግብፅን ሱዳንን ሕማቅ ዝበሃል ርክብ ጥራሕ ዘይኮነስ ናብ ውግእ ከምርሕሉ ዘኽእል ርክብ ከም ዘለዎም ብስፍሓት ይሕበር ኣሎም። ምክንያቱ ድማ ኣብዚ ሕጂ ሰዓት ኣብይ ኣሕመድ ዝመርሖ መንግስቲ ኢትዮጵያ ዝኽተሎ ዲፕሎማስያዊ ኣካይዳ ምንም ዓይነት ክእመን ከም ዘይከኣልን ካብ ግዜ ናብ ግዜ ድኽመቱ ናብ ዓለም እንዳቃልሐን ይኸይድ ከም ዘሎ ይንገረሎም። ነሲዕቡ ድማ ሎሚ ጎረባብቲ ሃገራት ኢትዮጵያ አንጻር ኢትዮጵያ ኮይነን ተሰሊፈን ምህላወን ይንገረለን። ብፍላይ ሃገራት ኤርትራን ኢትዮጵያን ሎሚ ዓመት ኣብ ከቢድ ዝኾነ ውጥረአትን ከም ዘለዋ ዝንገረለን ዘሎ ኮይኖም ሎሚ ድማ ሰራዊት ኣብ ምድላውን ኣብ ምስልጣንን ተጸሚደን ይርከባ። ነሲዑ ድማ እዩ ክልተን ሃገራት ኣብ ድሮ ውግኣትን ከም ዘለዋ ብስፍሓት እናተገለጸ ዝርከብ። ብወገን ኢትዮጵያ ድማ ኣብ ኩሉ ከባቢታት እታ ሃገር ብፍጥነት ወተሃደራዊ ስልጠና ዝካየድ ዘሎ ኮይኖም ነሲዕቡ እውን ከባቢ 1 ሚልዮን ሰራዊት ብቁፅሪ በፂሖም ከም ዘለው ዘረኸብናዮ ሓበሬታ የረድም። ሰራዊት ኢትዮጵያ ኣብዚ ሕጂ ሰዓት ንኤርትራ ተባሂሎም ወደብ ዓሰብ ንምምላሽን ብበዝሒ ካብ ደቡብ ክልልን ኦሮሚያን ዝተውፃፅኡ ሓደሽቲ ሰልጠንቲ ቁፅሮም ናብ ከባቢ 1 ሚልዮን በፂሑ ከም ዘሎ ምንጭታት ይሕብሮም። እዚ ድማ ናይ መወዳእታ ዕላማ ኣብይ ኣሕመድ ከም ዝነበረን ሰራዊት 1 ሚልዮን ኣብፂሑ ናብ ዓሰብ ምዝማት ዝተለሞ ከም ዝኾነን ዘረኸብናዮ ሓበሬታ የረድም። እዚ ድማ ነቲ ከባቢ ሰላም ጠንቂ ኮይንዎ ከም ዘሎ እዩ ዝወፅ ዘለው ዜናታት ዝሕብሮም። ዜናታት ናይ ዝዕለት ነዚኦም ይመስሉ ነይሮም። ንምክትታልኩም ካብ ልብና መስገን